خوش تیب ایشی اچھا خوش تیب اے خوشتیب توار مواد پدا مجازی تو کہ یہ چیزا مواد سانے اے زنگوٹ اچھا خوشتیب پہ تو آمین جو آواز دے ماں پاد نے آیا خوش تیب برا یہ بات کیا تیرے دے تو مارا کار ایسی نہیں مواد پدا مجازی تو کہ بس جد آگئی خوش تیب برا چیز دنڈے کو کم کو دلی جا گیا برا خوش تیب برا یہ فیک کتا دانا منہ دانا مواد پدا مجازی تو کہ یہ چیزا خوش تیب ارے یار پدا دگیا کی اسی خوشتیب خوش تیب ارے واللہ گوشت مارے شہیر کوئی خوشتیب پا خوش تیب زنڈے سرگان گوشتی خوشتیب پی طرف ترائے تو زی تیتوانا لاسکے بھی دے انہیں سامان No. تو نظر تکا گوشتی گا بندی یا کی داستو ہی کو روگا خدا کو چوشو Yara, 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 yara,